سومر، بابا ته توکي ٻڌايو هوندو ته مان توسان شادي ڪرڻ ٿي چاهيان. چاچا ته ڳالهه ڪئي، پر انهيء مٿان مون کي اعتبار نه پيو اچي. ڇا، توکي اڃا تائين اعتبار نه ٿو اچي؟ هاڻي ته اعتبار اچي ويو مريم، جڏهن تو ڳالهايو آ. سچ پڇين، تون مون کي ڏاڍو پسند آهين. ڇا اهو تون سچ پئي چئين؟ قسم سان سومر، تون مون کي پسند آهين ۽ مان توسان شادي ڪرڻ ٿي چاهيان. پر وچ ۾ آچر ديوار بڻيل آهي. سمجهه ته اها ديوار هاڻي ڊهي وئي. ڪڏهن هن ديوار کي ڊاهيندين؟ مريم، اڄ رات ئي آچر کي زهر ڏئي مان پورو ڪيان ٿو. جيڪڏهن تون آچر کي مارڻ ۾ ڪامياب وڃين ٿو ته پوء توسان مان شادي ڪندس. جيڪا ڪروڙن جي ملڪيت آهي، اها اسان وڪڻي ڪري بنگلو ۽ ڪار وٺنداسين. سچ مريم، بنگلو ۽ ڪار وٺنداسين؟ ڇا توکي خبر ناهي ته ملڪيت جا ڪاغذ مون وٽ پيل آهن؟ خبر آهي، پر اهي ته آچر جا آهن. آچر جي موت کان پوء اهي به منهنجا ئي ٿي ويندا نه؟ اها ڳالهه آهي بلڪل. انهيء ڪري چوان ٿي ته آچر کي هر حال ۾ ختم ڪري ڇڏ. ائين ئي سمجهه ته آچر رات ختم ٿي ويو مريم. جيجا هاڻي سڏي پئي. مان هاڻي فون رکان ٿي. هاڻي پاڻ پوء ڳالهائينداسين آچر جي موت کان پوء. ٺيڪ آ مريم هاڻي آچر کي ختم ڪري پوء رات توکي فون ڪري مان ٻڌائيندس. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.